بسم الله الرحمن الرحيم. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज मैं आप की सैर कराने के लिए पहुंच गया हूं। जद्दा की एक ख़ूबसूरत तरीन मस्जिद दिखाऊंगा आपको, जिसे जद्दा की तैरती मस्जिद या तैरती हुई मस्जिद भी कहा जाता है। यह है मस्जिदुर रहमा। मस्जिदुर रहमा साहिल समंदर पर ये मस्जिद तामीर की गई है और इस की ख़ूबसूरती यहाँ के ज़ायरीन और मुअतमरीन और हुज्जाज जब इसको देखने के लिए आते हैं तो इसमें और चार चांद लग जाते हैं। समंदर के उस पार आपको ये गुरूब आफ्ताब का मंज़र मैं समझता हूँ बहुत पसंद आएगा। मैं आपको अंदर भी लेकर चलूँगा। أشهد أن لا إله إلا أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر الله لا إله إلا الله. يفتحوا لك والله نجيب متحمس الصراحة. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة وقد قامت الصلاة. الله أكبر الله أكبر لا إله إلا الله. استعمل يعتدل وحاذر بين المراكب والأقدام السفراج
واعلم أن تسوية الصفوف من إقامة الصلاة. الله أكبر. بسم الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. سمع الله لمن حمده. طيب الله أكبر. الله أكبر. الله أكبر. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات
أولئك أصحاب النار هم فيها خالدون